وڏي کل ڪئي هن ملاح کي به کڻي سگهندو ملاح کل ڪئي واه پهلوان واه مولا بخش جي صدر بلال منگرار. واه صدر مولا بخش. منگرار هوشيار ٿي اي مولا بخش جي او پهلوان the هاٿي آڱرين ۽ هٿن تي کار جا هڪڙا نه ڏيکارجا پيا آهن. اهو ڏيکاري وڃن ايڏي جو ور انتريون اور ئي پاسا لڳنديون. هوشيار ٿي اي مريد گئي سائين پير امير جو چڳن جو مريد ٿي. هوشيار ٿي منگرار قابو ٿي شيدي. منگرار ڪندو رڳو لاش جو مٿان پيو آهي. هل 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 هل. ادا سج جو لهي انعام ڏيو دوستو ڀلا پهلوان آيا آهن. ها منگرار ها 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 ها. پهلوان مو واه کوکر واه وري محمد عالم واه. مري ويو مولا بھائی هل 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 هتي هل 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 مولا بھائی هل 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 قابو ڏي مگرا قابو مگرا هل مگرا هل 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 مولا مولا هڪڙي کي ڪيرا ها ها هل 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 تي تي مري الله مگرا توکان ڪم گهڻو آ. اڄ دل بازاري ڪري پيو. واه ملهار شدي آ. واه ملهار شدي آ. واه گل ملهار خاص ڪلي آ. واه. واه ملهار شدي هل هل تي. مٽياري ضلعي جو سپر پاور پهلوان راشدي پر پنڊوران جو اڪيلو پهلوان آ يڪي خاص ڪري خاندان مان آهي پهلوان واري وا واري گل مگيرا وا واري خاص ڪري. تمام مهربانن پهلوان معشوق الدين سائين علوان شاهه سائين پير امير شاهه هاشمي واه پهلوان واه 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 هڻ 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 بروهي هڻ بروهي هڻ بروهي نه ته واپار مر ٿيندي هڻ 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 اٿئي وري ۾ واه پهلوان امير بروهي واه واري بگٽي واه امير بگٽي پهلوان خدا بخشي خدا بخشي واه واه هڻ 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 واه پهلوان واه واه مظفر چند واه پهلوان عابد رحيم. واه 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 پهلوان واه واه چند واه واه چند واه. سهڻو پهلوان امجد بگٽي. واه پهلوان واه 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 چند واه. دوستو خاص ڪري قوم کي منهنجي اپيل آهي ڀلو پهلوان توهان جي قوم جو آيو آهي سڀئي نالو قوم جو واه مظفر واه. وڏيرو محمد ڏتو غلام جو ساند سون. اچي قربان اچي جان ولد اچي جان ولد واه مولا بخش واه ري. پهلوان محمد عالم کوسو، پهلوان معشوق علي کوسو، ٻئي ڀلا پر ادا وئيس عمران ميمڻ کي جي دل جي گهرن سان ڀليڪار ٿيون ٿا. تاسين ته ڀلا پهلوان ها محمد عالم کوکر وا هڻ واجا چاچا واجا وارا. اسان جو عاشق انعام وٺو ٿا بابا عاشق انعام وٺو ٿا واه ڀئي ڀلا ڀلا هلن ڪوڙيندو ۽ کوندو هيڏا ٻه دوست پاڻ ۾ سائين منوهر علي شاهه ۽ رشيد ميراثي ٻئي موجود آهن ڀلي ڪار چون ٿا بس بس رمضان هڙ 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 هڙ. ڪامران باقري ميمڻ، عمران ڪا عمران باقري ميمڻ مشهور هن صاحب مٽيال جا واه پهلوان هئا. ان سان گڏ آهي شيراز احمد ميمڻ، وا پهلوان وا پهلوان بگٽي، اچي پهلوان ڪو لنڊ، اچي پهلوان جان مون لنڊ. ملاکڙو ڪير بني، وڏي ڪوشش آهي سائين ۽ تير. شڪيل عقيل امتياز اسان گل محمد جا پيارا فرزند آهن ۽ خير محمد خان وا پهلوان وا، وا پهلوان وا. قربان هجي مونو. هوشيار ٿي لنڊ، هوشيار ٿي لنڊ، قابو ٿي لنڊ. هليا آياسين سونهن وارن جي سلامن تي هليا آياسين نه هليو فرمان ڪنهن شهنشاهه جو اسان تي ڏينهن وارن جي نياپن تي هليا آياسين قبلا سائين پير امير شاهه شروع وا پهلوان وا روٽي ڏيندو هي روٽي ڏيندا ها هاڻي لنڊو آ تنهنجي محنت وا روٽي ڏيندا تنهنجي تاريخ. وري ملاکڙو ڏسي هي ڀائرو جو مير حسن سولنگي هتان ڏسجو يوٽيوب تي سڄو براھ راست ملاکڙو واه واه لنڊو واه واه هتي بيٺا واه واه هتي بيٺا اعظم ميمڻ منهنجو ڀاء آهي جيڪو هيڊ ڪلارڪ آهي ڊي سي صاحب جو. ها هاڻي هي هوتي بدا واري لنڊا واري لنڊا لڳي تاري لڳي تاري لڳي تاري لڳي تاري شوقي نو ٿورو جوش ڏياري ملاح لڳي تاري مولا بخش کي سڀئي دوست پيا ناء ڏين واري واري هوتي بدا واري لنڊا فقير وا پهلا وا. قدردان ٿيو جيئن محمد هارون ڏهري هر ڪري تهڙي پهلوان جو قدر پيو ڪري. سڀئي پهلوان پرديسين پنهنجي شهر ۾ اچن ٿا انهن جو قدر ڪندا آهن. پهلوان هٿ ٻڌو ۽ پهلوان لنڊ تياري ڪري اچي وسيل پهلوان راحت پڳڙ اچي راحت پڳڙ ببر شير واه واه هٿ ٻڌو واه واه لنڊ واه ها ڪالهه هوش ملي به ڪاغذ نه ملي وري اي الله. فقير! نه سوچيو به رهندو ته قرباني تي ٻوڏو ڪئي ملو ڪري لڳي پاڻي ۾. 500 رپيا قبلا سائين پير امير شاهه هاشمي پهلوان جان محمد لنڊ جو قدردان ٿي ڪري انعام ڏنو 1000 رپيا. پهلوان گل محمد خاصخيلي راحت نگر. بخاري گل محمد خاصخيلي. پهلوان ساجد جوڻيجو ڊسٽرڪٽ رپورٽر روشن نيوز علي حيدر ملاح ان کي ڀليڪار ڏيان راحت ڊگر ۽ پهلوان صاحب جو حڪم ٻڌو گدوڙا پاڻي ڪار گدوڙا عالم کوکر ۽ پهلوان معشوق علي کوسو واھ اڙي کوسا واھ. نظام دين مفتي بڙي گلشير بڙي نظام دين مفتي ۽ گلشير بڙي ٻئي ڀلا پهلوان بيگوري جهڙا بگٽي ۽ بروهي بروهي بگٽي اهڙا بگٽي ۽ چاچا بڙي بڙي هيا ٻچڙا گلشير جا غلام مصطفيٰ ميمڻ کي علي حيدر ملاحظ کان ڀليڪار ادا وري چاچا وري مري بچي ويو واھ اڙي بگٽي واھ اهو نظام دين بگٽي جو. محمد يعقوب خاصخيلي واھ پهلوان واھ راحت ڪگر. قربان هوتي موڙي جو وڏو ڀاء آهي. هوشيار جناب، هوشيار آب، واه ببر شير واه، واه ري چيتا شير واه، واه ري مٽياري ويري جا پهاڙ پهلوان واه. ها الله آهي هت گر. اچن شاهه جو مريد اچي پهلوان مولا رشيدي. پهلوان گلوڻ خاصخيلي سومر لکاڻي. سومر لکاڻي گلوڻ خاصخيلي. محمد حسن بروهي، محمد اسحاق بروهي صاحب جا نمسڪار. ادا سي ملوڪ علي ۽ گل منير قاسمي ۽ اسان جو پيارو ڀاء محمد عرس پنور جنهن مون کي انعام ڏاڍو موڪليو 500 رپيا سندن مهرباني بس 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 ڀاء گل منير قاسمي جا اس ۾ چڱي لاء جو ڀلو پهلوان آهي گل منير. تي به چڱي لاء جوڙي جو مٽياري. جواد ملاح ۽ دانش احمد ملاح وڪيل جي گهرائي سان ڀليڪار چوندا جيڪي پاڻ هن وقت ملاح گهر ۾ پهچيا موجود آهن جواد حسين ملاح ۽ دانش ملاح عنايت ڀڳيا Muhammad. Circle inspector anti corruption Hyderabad Syed Shahwar Ali Shah Hashmi. Sajid Junejo. راجا وارا رمضان جا اڃا بچڻ وري رمضان جا چاچا جوڙي جا بچڻ وري جوڙي جو بچي پيو بابا چاچا اڃا جوڙي جو بچي پيو وري زالا جوڙي جو بچي پيو وري مٿي ٽنگ آيو آهي جوڙي جو رمضان مٿي ٽنگ آيو جوڙي جو بچي پيو. عابد ڪريم ۽ مظفر چند ٻئي ڀلا پهلوانن چند ۽ ڪريم واري طرفان ڪريم جا بچي ٿو وري چند چاچو اڃا اچ نه ڪيو ڪئميرا وارا ڀائي ايترو. چاچا فريدا ۽ عابد چاچو چند ۽ بچڻ وري ته ڪيا چاچا وري مٿي ته ڪيا چند اڃا بچي ٿو چند جا بچڻ انعام ڏي ساٿي جوڙي جو انعام ڏيو ها وري مظفر چند وا اهو مظفر چند کي انعام. مولا رشيدي ضلع صدر. هل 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 نعيم نعيم واڙي پاسائي وا. جيڪو نذير ڀٽي مامو آهي ان جو اسان معشوق لاء پنچر هئا صدر مولا رشيدي وا واري صدر مولا رشيدي وا واري صدر وا. ڀائي خان بگٽي اهي اسان جو دوست آهي سانگهڙ کان ٻيٽو آهي جنهن جا هي ڀاڻيجا آهن نذير ۽ گلشير وارا اسان نبي بخش هار پيو آهي ڀائي خان بگٽي سانگهڙ کان ان کي 1000 رپيا ڏنو آهي پهلوان معشوق علي بگٽي. مير علي ڇٽو سانجهي واري محفل آ شوقين کي دعوت آهي وري سانجهي ڳائڻ وڄائڻ چار پنج تولا ڀلا تولا آهن جادو ڪريل ڪريل مٿان آهن واه پهلوان واه واري صدر مولا رشيدي واه واه کوکر واه واه قربان هوت مگا واه واه قربان هوت مگا واه. دوستو ڪنهن پهلوان قربان آيا چوندو ڪنهن ڪنهن چئڻ ملڻ ڪم آ منهنجو سڀاڻي سامهون چئلينج آ پهلوان لنڊ. ميمڻ جون مهربانيون جن دوستن مونکي انعام ڏنو آ انهن جون تمام مهربانيون. واه پهلوان واه هلي اڪبر واه هڻ اڪبر هڻ. واڙي ممتاز واه واڙي ممتاز واه. سائين منهنجو سهڻو منهنجو ڀائٽيو جو آ تنوير بگٽي اسان معشوق جو ننڍو پٽ آهي تنوير ۽ ظهير احمد واه پهلوان واه سو ملوڪاڻي سو به ملوڪاڻي گل منير ڪاسڪلي واه واه ري واه واه ري گل منير واه نه نه گل منير گل منير نه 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 لڳي تاري لڳي تاري شوق جو سيد تاري جو چوندا آهيو ته. هن ۾ محنت ٿا ڪريو يا پهلا جوڙي جا هئا وري جوڙي جا هئا جوڙي جو پهلا ٿيندو پهلا غلام حسين چنڊ اسان جو عهديدار به آهي ڊويزن جو جنرل سيڪريٽري آهي ڪوچ ڀٽائي آهي ۽ پهلا اسان معشوق الدين سرڪاري ڪوچ به آهي ۽ اسان جنرل سيڪريٽري اسان جي ضلعي ڀٽائي جو واهه پهلا واه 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 جوڙي جا هئا واه. جو ته پراڻو آهي ۽ هاڻي وري نعيم ڪاسائي پيو وڙهي. نعيم آهي.